أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم dear student السلام عليكم ورحمة الله وبركاته hopefully you are doing well today our topic is speed time graph دا زمون سره دا پرونی کم topic دے دا غی و برخ پاتی شوی دا پاگی کی دا speed time graph نمانگا دا acceleration کم different situation دی حقا منگا understand کلیو چی کم یو گراف پا منگتا دا acceleration کم یو situation چی کم دے حقا منگتا describe کئی پا ننانی گراف کی منگا یو دو خبری کو خود آغی نمخ کی دا definition در سر بیا ریوائز کو ما دا definition چی کم دے زمان سر دا گراف between speed v and time t is called speed time graph the speed of the time پا منس کی چی کل منگ گراف draw کن دا گراف تا ویو speed time graph کپرس کمنگ دا یو گراف یو x axis value یو y axis value نو similarly بیا غزڑا خبر دا speed چکم دے دا dependent quantity دا و time independent quantity دا time پچا با independent کئی و speed چکم دے دا پا time depend کئی نو time چکم دے نو دا من پا x axis بانی والو او چکم speed دے حاغ با پا y axis بانی والو نو دے گراف تو گو رہی پا دی کی زمان سرا دا کم سلوپ چی دے دا سلوپ زمان سرا دا کم y axis بانی چی کم منگا میٹر پر سکن یا سپیڈ بایا بستو او پا x axis چی کم منگا ٹائم مو بستو نو دا غی سلوپ دے نو اس حاجو دا کم گراف چی دے نو دا منگتا ایک چولی دو نوری خبری چی کم دے حاغا منگتا دو نور کنسپٹ را کئی اولنے کنسپٹ آسو پا دی بورڈ بانی این ای دا دے زمان سرا سلوپ یا سلوپ تا پا نورو الفاظو کے منگا گریڈینٹ ہم ملے شو دا کم سلوپ چی دے دا سپیڈ ٹائم گراف نو دا من لے ایکسلریشن نا کئی سنگا را کئی گو رہی ہوتا زمان سرا سلوپ بزا پا ایس پانی ڈینوٹ کم یا دا برابر دے رہے دا زمان سرا برابر دے دا ڈیلٹا وائی ڈیوائیڈ بائی ڈیلٹا ٹی نو پا ڈیلٹا وائی تا سو گو رہے زمان سرا سے delta v دے speed دے divide by پا delta x بانی زمان سرا delta t دے delta v divide by delta t سے شہرے time rate change دے پا speed کی ندہ quantity ملتے acceleration خواہی پر دو گوئی دا اے زمان سرا برابر شی دا vf minus vi divide by tf minus ti وست دی دا value دا graph نمانگ سنگ راو باسو دا equation ممانگ دا graph بزریا سنگا حل کرو نو تاسو گولی دا زمان سرا دلی جرنی پائنل پوزیشن دے دا پائنل پوزیشن نجی تاسو کلا پا پینڈو کلر پا سپیڈ ایکسیز بانی ڈراکی نو دا زمان سرا با پائنل چکم سپیڈ دے آغا خیل نو آغا برابر دے دے اٹ انیشل برابر دے دے زیرو نو دا بشی اٹ من پی سی پر ڈیوائیڈ بائی ہم دا سی ایم پوائنٹ نجی تا پا ایکس ایکسیز بانی کم پا پینڈو کلر ڈراکی نو دا مانگ تا بخیل ٹی ایپ او ٹی ایپ دلتا تاسو گولی زمان سرا دے پور مائنس او انیشل ٹائم چکم دے زیرو دے دا با زمان سرا پر در برابر شی دا ایڈ ڈیوائیڈ بائی پور او ایڈ چی تاس کو پور بائی ڈیوائیڈ کئی دن دے انا برا شی 2 میٹر پر سیکنڈ سکوئر دا ایک چو دی منت دا گراب سخی چی دا ابجیکٹ چکم دے نو دا پا 2 میٹر پر سیکنڈ سکوئر پا ایکسلریشن سرا روان دے و موشن کئی دویم خبر زمان سرا دا ایریا انڈر دی کرف دا دی چی کم زمان سر دا کم کرف تے یا کم گریڈینٹ دے دا دین الان دی چی دا کم ایریا رازی دا ایریا کا پاس کمانگا کالکولیٹ کن دا مولا ٹوٹل ڈیسٹنس آف دا جرنے را کئی دی ابجیکٹ سمنا لارا والا دا ٹوٹل جرنے کی دا سمنا ٹوٹل ڈیسٹنس چی کم دے دا مولتا شو کئی رازی دا سیکنڈ پار چی کم دے دا سیکنڈ کنسپ چی مولا سپیڈ ٹائم گراف را کئی دا ردی دو گرافز پا ذریعہ بانی کنسپ چولی دا انڈرسٹینڈنگ کوشش کو اولنی گراف تک تاسو گوری پتی ارشیوی لکچر کی وطا سو دا انڈرسٹینڈ کلی چی دیسی شیپ کم گراف جی زمان سر راشی کل چی دی دا سلوپ دا ٹائم ایکس سر پیرلل ینو مو وایو جی دا زمان سر زیرو ایکس سر راشن دی آل دو گوری ستاسو سر ایٹ میٹر پر سیکنڈ سپیڈ دے ٹائم تیری گو پاکی سر چینج نرازی وست دا لان دی کم دا شیڈ ایریا چی دا دی دی شیپ تو گوری دا مویتا ریکٹینگولر شیپ خیو او دا دی ریکٹینگولر شیپ ایریا اے چھ مانگ مرا با معلوم کنو اے زمان سا برابر دے دے لیند کراس ویڈ نو لیند تو گو لے دا لیند زمان سا دلتا دا سا برابر دے دے ڈیلٹا وی برابر دے او ویڈ زمان سا برابر دے دے ڈیلٹا ٹی واس واپس لاشی دے سپیڈ ڈیبینیشن تا سپیڈ زمان سا برابر دے ڈیلٹا وی برابر دے دے ڈیلٹا ایس ڈیوائیڈ بائی ڈیلٹا ٹی دا ڈیلٹا ٹی دلتا رو خی جوا نو زمان سبا ڈیلٹا ایس برابر شی دا ڈیلٹا وی کراس ڈیلٹا ٹی وست دی ایکویشن تو گورا دی ایکویشن تو گورا
the d equation or the d equation pa de right side chikam de right hand side pa de ki sara sa farak nashta da zaman sara equal shun matlab da da area zaman sara sa barabar da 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 distance barabar da no delta by delta s zaman sara barabar shi the delta v cross delta t further si zaman expand kun da barabar shi masavi hai vf minus vi cross tf minus ti da ba de barabar shi da al graph na de na para will use ro basu vf ba zaman sara 8 shi vi zaman sara 0 de similarly tf zaman sara 4 de au ti chikam da zaman sara 0 de da ba zaman sara barabar shi da 8 cross 4 da ba barabar shi da 32 meter matlab da re da kam gram chim de da mai ta khai chi total distance chikam de no 32 meter ba di graph ki da sho shwi da pa da journey ki chi da mai ta sho kai chi de total distance 32 meter cover kara re ye dwen graph ta kata su gur inda da man sara ga second number graph te kam ki chi mang constant acceleration mele ko positive constant acceleration mele ga dal ta su gur ai zaman sara de slope plan de chi da kama area jodi da shaded area kredi di da gata ta su gore ni de structure da structure da masala da triangle ne aw da triangle area chikam da haga barabar da 1 over 2 into l cross w no 1 over 2 l da masala barabar de de delta v aw w barabar de da delta t no padi ki chwi di man put kuda bashi delta v cross delta t masavi hai 1 over 2 into da bashi vf minus vi cross tf minus ti values bar de graph na sang ra ba su nu da shi 1 over 2 into the total chi kam zaman sara da kam values chi din da ur da mai dal da point kill da barabar de 32 da chi pade mai da su cancel kin da zaman sara ra shi 16 meter no matlab da de da kam graph chi den da mai da show kai area under the curve chi de total 16 meter cover kali da da kam moving object chi de umed laram chi pan nan lecture bata so conceptually po shi wi pa kam ze ki kista so question ya pa kam ze ki zama sa weak point in comment box lazmi aap da comments kawai video sara like kawai share kawai chi kam ni subscriber din agar azi ویڈیو چکل گو رہی نو چینل سر لازمی سبسکرائب کرو ہو زکر چیزا محنت کو ما کوشش کو ما چیزا خپل چینل مخ کی بوزا مستاف دا پارا خنخا لچر تیار کما و محنت و کما خو چی تاسو کر لائکس دیر کوئی لائکس دیر رازی شیئر اندیر کی کمنٹس کی گی نو ما تا پا خپلا حوزر افزائی میں روی کی ما تا پتہ لگی چی آڈینس یا سٹورنٹ چی کم دینو آغاز ما پا لچر کی انٹرسٹ آلی